روز بخیر بینندگان عزیز، سرخط خبرهاست. منظورتان از رادیوی آزادی. امروز در برنامه مناقشه در مرز با قرقیزستان در برابر دهها کشته و زخمی چندین نفر را آواره و بیجا کرد. در حالی که تاجیکستان شمار کشته شده های مناقشه مرزی را 41 نفر گفت، پرزیدنت قرقیزستان از ساکنان دعوت کرد به خبرهای اغوا برانگیز داده نشوند. تاجیکستان در 8 ماه اخیر بیش از 100 میلیون دلار کمک گرفته است. تفصیلات این و خبرهای دیگر در ادامه برنامه. مناقشه مسلحانه روز 14 تا 17 سپتامبر در سرحد تاجیکستان و قرقیزستان در برابر دهها کشته و زخمی برخی از دیگر ساکنان منطقه‌های نزدیک مرزی را آواره و بیجا کرد. گروهی از ساکنان جماعت دهاتی اوچی قلچه در پی مناقشه خانه‌های خود را ترک کرده در مکتب‌های میانه، کودکستان و چایخانه جماعت دهاتی غازیان و یاوه باباجان غفوروف جای کرده شدند. شمار مردم بیجا شده تاجیکستان در مناقشه مرزی با قرقیزستان معلوم نیست، اما کمیته بین المللی صلیب سرخ و جمعیت هلال احمر با نشر عکس‌ها از حال آنها خبر داده گفته است در همکاری با شعبه حالت‌های فوق‌العاده ناحیه به این ساکنان کمک مادی و پسیخولوژی رسانیده شد. در همین حال از جانب سازمان و مرکزهای مختلف و فعالان کشور در دوشنبه و خوجند نقطه‌های جمع‌آوری کمک به مردم آسیب دیده منطقه‌های مرزی تأسیس یافته است. همچنین از جانب فعالان دهه نزدیک مرزی اوچی قلچه فوند کمک به آسیب دیدگان و مجروحان باز شده است. مبلغ جمع‌آوری شده برای معالجه مجروحان، برقرار کردن خانه‌های ویران شده و کمک به خویشاوندان کشته شده‌ها پیشنهاد می شود. خبرنگاری آزادی فرزان محمدی به منطقه شوراب اصفر سفر کرد. در این منطقه نزدیک مرزی باری اول است که نزاع سر می زند. گزارش را از وضع در این ناحیه و ضرری رسیده به ساکنان را در برنامه اخبار خواهیم دید. دیروز زمانی که قرقیزستان به یاد قربانی‌های زد و خوردهای اخیر در مرز با تاجیکستان ماتم ملی داشت، پرزیدنت این کشور صادق جباروف از هموطنانش دعوت کرد که به گزارش‌های بی اساس درباره برخوردهای نظامی هفته گذشته در مرز با تاجیکستان توجه نکنند. در پیام به مردم قرقیزستان، جباروف مردم را به صبر و صلح دعوت کرده افزود که هدف از گزارش‌های اغوا برانگیز آنلاینی لطمه زدن بر روابط قرقیزستان با همسایه‌هایش میباشد. مقامات قرقیزستان تصدیق کردند که در زد و خوردهای 14-17 سپتامبر 59 شهروند این کشور به هلاکت رسیده است. روز 19 سپتامبر معاون وزیر کارهای خارجی تاجیکستان صادق امامی گفت که در زد و خوردهای هفته گذشته 41 شهروند تاجیکستان جان خود را از دست داد. وزارت کارهای خارجی دو جمهوری همدیگر را به تجاوز به خاکشان و استفاده توپخانه وزنین، موشک و خمپاره متهم کردند. بعد فروپاشی اتحاد شوروی در سال 1991 در قلمرو آسیای مرکزی یکچند منطقه بحثی در مرزهای میان کشورهای صاحب استقلال ظهور کرد. وضعیت به ویژه در وادی فرغانه که مرز میان تاجیکستان و قرقیزستان و ازبکستان است متشنج به نظر می رسد. تاجیکستان و قرقیزستان 970 کیلومتر مرز مشترک دارند. فعلا نزدیک به نصف آن تشخیص و علامت گذاری نشده است که سرچشمه بحث و جنجال های مرزی می باشد. بیننده عزیز، حالا به یک آگهی مهم توجه کنید. بیننده گرامی، ساعت پخش برنامه‌های تلویزیونی رادیوی آزادی از روز 1 اکتبر تغییر می‌یابد. از آن روز به بعد پخش مستقیم برنامه اخبار آزادی ساعت 19 و یا 7 شام به وقت دوشنبه و ساعت 17 به وقت مسکو آغاز می‌یابد. لطفاً یادداشت کنید و به دوستانتان هم برسانید و با رادیوی آزادی بمانید. 19 سپتامبر برای اولین بار بعد از نزاع خونین روزهای اخیر در مرز میان ارمنستان و آذربایجان که حیات بیش از 200 نفر را از بین برد، در نیویورک وزیران کارهای خارجی ارمنستان ارارات میرزایان و آذربایجان جیهون بیراموف مستقیما دیدار و گفتگو داشتند. این ملاقات را که در حاشیه مجمع کل سازمان ملل متحد دایر شد، کاتب دولتی آمریکا انتونی بلینکن تنظیم نمود. بلینکن میگوید مکالمه دیپلماتی بهترین راه برای همه می باشد. ارمنستان میگوید در جنگ های هفته گذشته کمش 207 نفر کشته و یا بینام و نشان شدند. آذربایجان مرگ 79 نظامیش را تصدیق کرده است. بنا به اطلاع کمیته آمار تاجیکستان، در طی 8 ماه اخیر کشور به مبلغ بیش از 100 میلیون دلار کمک بشردوستانه دریافت کرده است. مبلغ کمک‌هایی که از سوی 56 کشور و سازمان‌های یاری رسان به تاجیکستان ارائه می‌شوند در این مدت 60% زیاد شده است.
соли 2021 62 кишвар ба маблағи умумии $111 миллион ба Тоҷикистон кӯмаки башардӯстона пешниҳод карданд. Кумитаи омори Иёлоти Муттаҳидаи Амрико ва Чинро аз кишварҳои аслии мададрасон унвон кардааст. 33% кӯмакҳои башардӯстонаро ба Тоҷикистон аз Амрико ва 28% аз ҷумҳурии Чин ирсол карданд. Тоҷикистон яке аз 30 кишвари камбизоати ҷаҳон муаррифӣ шудааст ки ниёзманди кӯмак ва қарзу грантҳо мебошад. дар фурудгоҳи шаҳри Кобули Афғонистон муҳандиси амрикоӣ Марк Фрейрихро бо узви баландмақоми ҳаракати Толибон Башир Нурзай табодул карданд. Марк Фрейрихс ҷанговари нирӯҳои дарёии Амрико аст ки бештар аз 10 сол ба ҳайси муҳандис мушовир кор карда борҳо ба Афғонистон сафар кардааст. Вай моҳи феврали соли 2020 дар Афғонистон нопадид шуд. Вашингтон раҳоии Фрейрихсро талаб дошт. моҳи апрели соли 2022 наворе нашр шуд ки дар он Фрейрихс дархости кӯмак мекард. Фрейрихсро бо Башир Нурзай табодул карданд. Нурзайро дар Амрико соли 2005 бо айби талоши қочоқи маводи мухаддир дар ҳаҷми $50 миллион зиндонӣ карданд. Вай соли 2009 ба ҳабси як умрӣ маҳкум шуда буд. Нурзай баъди раҳоӣ ва расидан ба Афғонистон гуфт ки 17.5 сол дар зиндони Амрико дар Гуантанамо ва охирин маҳбуси Толиб дар он ҷо буд. ҳаракати Толибон дар бисёре аз кишварҳо созмони террористиву тундгаро шинохта шудааст. ва ҳоло таваҷҷӯҳ кунед ба қурби асъори хориҷӣ ки рӯзи 20 сентябр аз ҷониби Бонки Миллӣ таъин шудааст. имрӯз 1000 рубли русӣ бетағйир 165 сомониву 70 дирам, $1 амрикоӣ 10 сомониву 23 дирам муқаррар шудааст. евро ҳам имрӯз 10 сомониву 22 дирам боқӣ монд. ин маълумот дар бораи қурби расмии асъор буд. дар бонкҳои тиҷоратӣ он метавонад фарқ кунад. сархати хабарҳоро инҷо ба поён мебарем ва баъди 3 соат шуморо ба дидани ахбори озодӣ даъват мекунем. تا اون وقت خدا نگهدار.